اے کوہ ءِ پشتی نیمگ ءَ یک روشنائیں ہلکے ات، من زی ہمود ءَ دم کتہ۔ اے کوہ ءِ پشتی نیمگ ءَ یک روشنائیں ہلکے ات، من زی ہمود ءَ دم کتہ۔ بلے نوں مست ءُ مجنوئیں ابیتکی یے کہ کس نہ رو۔ شپانکے ءَ وتی رمگ ءَ گون مہ بی گنوک بی، ہمے وڑا ابیتکی ءِ بدن دو ساعت ءَ روک بی۔ اے شپ کہ انوں ایر دانگ ءُ سارتیانی چابکاں مئے بڈ ءَ بلکیں واب کن۔ ءُ گژن ءِ توپک ءِ توار چو وشیں مستیں جیئر ءِ وڑا مزن بوان کن۔ یا ڈاکے ءَ مئے سر کپیت ءُ ہور بی۔ تئی مجازیں کوپگ ءِ کلاشنل ابیتک بی کہ تیر وہدے سارت باں، سارتیں تیراں سینگی ءِ گرمی یے پکار بی۔ بچار بلوچ ءِ زندمان مدام نوکیں جنگے ءِ ہمے وڑا شکار بی۔ ءُ شپ کہ چماں نز کن، تہ سہب ءِ شیر گونگیں بدن ترا ملور کن، تئی دیم ءِ رنگ ءَ دور کن۔ تو ایوکا کجا روئے؟ اے کوہ ءِ پشتی نیمگ ءَ کہ روشنائیں ہلکے ات، شپانکے بئے ءُ گم کن ئے، یا ریڈیوے زور ئے چندے مہری سوت اش کن ئے، سما کن ئے، اناگاہ سما کن ئے۔ درآمدانی زپتیں شکلاں گوں سلام وش نہ انت، گلام ءِ نام وش نہ انت۔